هاليلويا سلامنا يخاصها هاليلويا عقابتنا يخانسها هاليلويا هاليلويا بزيباقة هيوت يا بالليل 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 هيوت يغا نس
هيوت يبلين بزي باقا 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 هيوت يبلين هيوتيغا نسغا هيوتيغا هيوتيغا نسغا هيوتيغا هيوتيغا نسغا هيوتيغا نسغا هيوتيغا سلامي سلاميغا نسغا سلاميغا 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 عرفتيغا نسغا عرفتيغا نسغا عرفتيغا هاليلويا سلامنا نسيو هاليلويا سلامنا يسوسيو هاليلويا بزي باغا تايتبوغا اللونيو بزي نسغا سايسناي اللونيو بزي باغا تايتبوغا اللونيو بزي نسغا سايسناي اللونيو عملاغي عقابتي باغيو يسوسي تكحتيسي آغايو فتوي نوم البالي كاباغايو ويتاي سلامسي كاباغايو بزي باغا تايتبوغا اللونيو بزي نسغا تايسناي اللونيو بزي باغا تايتبوغا اللونيو بزي نسغا تايسناي اللونيو عملاغي عقابتي باغايو يسوسي تبكتسي باغايو ويتاي فتوي نوم البالي باغايو ويتاي سلامسي باغايو قدم سي ويتا بالعباغا سمعي عجيقن يسوس عيني برقت رياتك كاباي قرسن عايزي وتك كلو يسوس نسغا كله تبو تقبرو قدمسي ويتا بزعباغا سميعي اجيقن يسوس عيني بقت رياتك كاباي قرسن عايزي وتك كلو يسوس نسغا كله تبو تقبرو
بزيباغا تايتبوغا اللونيو بزي نسغاس تايسناي اللونيو بزيباغا تايتبوغا اللونيو بزي نسغاس تايسناي اللونيو عملاقي عقابتي باغايو يسوسي تبقى حديثي باغايو توي دوم البالي كاباغايو زاي سلاميسي كاباغايو نزغوي تعالى تازلو هاليلويا سلامنا يبانس هاليلويا قبتي بلعي وطالي مالكايو تاريخي وسم الوان نانكايو نعافا مركاب كل سناي مركابيو تحكي برغم ديني برقم موتايو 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 قبتي بلعي مرقبي وطالي مالكايو تاريخي وسم الوان نانكايو نعافا مركاب كل سناي مركابيو تحكي برغم ديني برقم موتايو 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 كمزي جنككا يتسكتو يتقلقلكا اي حقايو ابسطبو سنايلي منو تبو وبيت كلو ابقايو عقابتي كلو تبكتي باغايو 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 كمزي جنككا يتسبكتو يتقلقلكا اي حقايو ابسطبو سنايلي ميلو تبو وبيت كلو باغايو عقابتي كلو تبكتي باغايو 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 اسكن اسمع البقنا هاليلويا قد حسبكو يغلبني عم عينيها قد قلبكو يغلبني عبداوكا قد وجدكو يغلبني عبيزانكا قد سمعكو يغلبني يغلبني زبيني يغلبني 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 يغلبني
يخلني عب عينيها كفبلكو يخلني عبداوكا عب توكتكو يخلني عب يزانكا عب تسمعكو يخلني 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 بزي باغا تايتبوغا لونيو بزي بسخاس هايسناي اللونيو بزي باغا تايتبوغا لونيو بزي بسخاس هايسناي اللونيو عملاقي عملاقي لقابتي باغايو يسوسي كتي باغايو فتوي فتوي لو من بالي باغايو ويتاي ويتاي سلاميسي باغايو سكايد تارلو عليلو يوتيغا الصغا يوتيغا يوتيغا الصغا يوتيغا يوتيغا الصغا يوتيغا سلامي سلاميغا الصغا سلاميغا سلاميغا الصغا سلاميغا عرفتي عرفتيغا الصغا عرفتيغا عرفتيغا الصغا عرفتيغا كزمر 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 نعمك እግዚአብሔር كزمر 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 نعمك እግዚአብሔር كزمر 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 نعمك እግዚአብሔር كزمر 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 نعمك እግዚአብሔር كعلل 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 نعمك እግዚአብሔር كعلل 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 نعمك እግዚአብሔር ترفت له بالصنخ ترفت له بالصنخ ترفت له بالصنخ يملا تبقى مسكنه ترفت له بالصنخ ترفت له بالصنخ ترفت له بالصنخ يملا تبقى مسكنه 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 يملا يملا تبقى مسكنه يملا تبقى مسكنه يملا تبقى مسكنه يملا تبقى حلتها يملا تبقى حلتها يملا تبقى حلتها يملا تبقى حلتها يملا حلتها يملا يملا تبقى حلتها يملا تبقى حلتها وداس يملا تبقى وداسي يملا تبقى وداسي يملا تبقى وداسي يملا تبقى وداسي على
بساعته كيقولل مقدس كازاتو ببمعلتو ببساعته كيقولل مقدس مسكانا زلو انكا مسكانا انكا مسكانا انكا مسكانا ببمعلتو ببساعته كيقولل مقدس كازاتو ببمعلتو ببساعته كيقولل مقدس كازاتو انكا مسكانا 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 ጭብጨባ ዘለዎ ነዚ ኢየሱስ ሃሌሉያ እንካ ምስጋናይ እንካ ምስጋናይ ይሰዋል ነዚ ጎይታ ሃሌሉያ እንካ ምስጋናይ በብመዓልቱ በብሰዓቱ ከይጎደለ መቅደስ ካዛቱ በብመዓልቱ በብሰዓቱ ከይጎደለ መቅደስ ካዛቱ እንካ ምስጋናይ انكا النتاي اسقاسي هايلي الدنيو استغبرلي عزيو بزحو ايدونيا لكيماتني نايلو بسب ميراتني اسقاسي هايلي الدنيو استغبرلي عزيو بزحو ايدونيا لكيماتني نايلو بسب ميراتني اسكا غمس لومي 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 اسقاسي هايلنيو استغبرلي عزيو بزحو ايدونيا رياتني نايلو مسب ميراتني اسقاسي هايلنيو استغبرلي عزيو بزحو ايدونيا رياتني نايلو مسب ميراتني اسكا غمس لومي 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 اسكا غمس شبشبي اسكا غشبشب لومي اسكا غشبشب لومي اسكا غشبشب لومي اسكا غشبشب حل اسكا غحل لومي اسكا غحل لومي اسكا غحل لومي اسكا غحل لومي انكا مسكاناي انكا شبشباي انكا شبشب انكا عينتاي انكا ملغوي انكا اسقاسي هايلنيو تقبرلي عزيو بزحيو ايدونيا نايلو بسب ميراتني اسقاسي هايلنيو تقبرلي عزيو بزحيو ايدونيا رياتني نايلو بسب ميراتني اسكا غمس لومي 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 هاليلويا
هاليلويا هاليلويا اسكا خمس كلومي اسكا خمس اسكا خمس كلومي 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 عبزي بيت زي تقبروا لسه ولا حد يلا هاليلويا كلنا تغيرنا يا هاليلويا ناي مسكلو علت هاليلويا سلامنا زخون يسوس اسكا خمس كلومي اسكا خمس كلومي اسكا خمس كلومي اسكا خمس كلومي تمسكن يسوس نمسكنك هالونا هاليلويا سلامنا سلازخون كان مسكنك هالونا عرفتنا سلازخون كان مسكنك هالونا تمسكن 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 كبر وقويتاي تمسكن نجس وقويتاي هاليلويا هاليلويا نمسكنك هالونا هاليلويا سمكا يخبر هاليلويا مخنيات هيدلني مخنيات هيدلني كملخني أخا مخنيات هيدلني مخنيات هيدلني مخنيات هيدلني مخنيات هيدلني كملخني أخا مخنيات هيدلني مخنيات هيدلني توشتي توشتي زلويو زدرخني كملخني أغا توشتي توشتي زلويو زدرخني كملخني أغا توشتي توشتي زلويو زدرخني كملخني أغا زلوي زدر خني كملخني أغا نملخك هالونا هاليلويا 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 كابز قتلنا هاليلويا فقريو هاليلويا يسوس فقريو يسوس فقر سلازخونا ينابز زلنا فقر سلازخونا هاليلويا هاليلويا فقريو هاليلويا هاليلويا عبت مسكلت تقبلنا هاليلويا نذكرنا حديث نبارك وينا هاليلويا هاليلويا هاليلويا
እልልታ ዘለዎ እስከ ነዚ ጎይታ ሃሌሉያ ባርከካ ኣለና ሃሌሉያ ኣብቲ መስቀል ስለዚ ገበርካዮ ቃላት ኣይገልጾን ንዓይ ዝኸፈልካዮ ብናይ ዘላለም ፍቕሪ ኣፍቂርካኒ ክዝምረልካ ውዕለትካ ይደርኸኒ ኣብቲ መስቀል ስለዚ ገበርካዮ ቃላት ኣይገልጾን ንዓይ ዝኸፈልካዮ ብናይ ዘላለም ፍቕሪ ኣፍቂርካኒ ክዝምረልካ ውዕለትካ ይድርኸኒ ፍቕሪኻ የሱሰይ ብባሪኻ ኣመስግነካ ተመስገን ኣመስግነካ ተመስገን ኣመስግነካ እባርኸካ ተባረኽ እባርኸካ ተባረኽ እባርኸካ ኣመስግነካ ተመስገን ኣመስግነካ ተመስገን ኣመስግነካ እባርኸካ ተባረኽ እባርኸካ ተባረኽ እባርኸካ ሃሌሉያ ብስራሓት ያተይበጃል ተዋሂድካ ስለትልከይ ድማ ካብ ሞት ደሲካ ብስምራትካየ ኣነ ዝሓወኹ ተመስገን ጎይታ ህይወተይ ክበረሉ ክበር ንገስ ንገስ ኣብቲ መስቀል ስለዚ ገበርካዮ ቃላት ኣይገልጾን ንዓይ ዝኸፈልካዮ ብናይ ዘላለም ፍቕሪ ኣፍቂርካኒ ክዝምረልካ ውዕለትካ ይድርኸኒ ፍቕሪኻ የሱሰይ ብባሪኻ ኣመስግነካ ተመስገን ኣመስግነካ እባርኸካ ተባረኽ እባርኸካ ተባረኽ እባርኸካ ኣመስግነካ ተመስገን ኣመስግነካ ተመስገን ኣመስግነካ እባርኸካ ተባረኽ እባርኸካ ተባረኽ እባርኸካ ሃሌሉያ መልከተኒክ ኢኻ መስፍን ሰላም ካህን ልዑል ኣምላክ ኣብ የማን ኣምላክ ትረኣየለይ ሊቀ ካህን ኢየሱስ ዋሕስ ናይ ህይወተይ ክበር ንገስ ንገስ መልከተኒክ ኢኻ መስፍን
እባርኸካ ተባረኽ እባርኸካ أمسكنك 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 إبارك تبارك إبارك إبارك تبارك إبارك هاليلويا كبر نزق ويتاسك هاليلويا لك كهنا زغنة هاليلويا أب سمايات زرايلا بزمنات سيارة دقارالي بسري حريات بصاملة زبرالي منزعي قيو مرحوموت سيئولي بلزونك عندي غانمتي مغلس كنتي تكايو نتي مقارجا كنتي تكايو نتي مقارجا يسوس ما كلاي عدش هلال يتي غني نعطي قدوس فوتا اللي تكايو نتي مقارجا اللي تكايو نتي مقارجا يسوس ما كلاي عدش هلال يتي غني نعطي قدوس فوتا انتي تكايو نتي مقارجا يتي غني نعطي قدوس فوتا اللي تكايو نتي مقارجا يتي غني نعطي قدوس فوتا كبر دمك بقعتيو بقعتيو بقعتي كبر دمك بقعتيو بقعتيو بقعتي كبر دمك تبعتيو تبعتيو تبعتي كبر دمك تبعتيو تبعتيو تبعتي دمك غبوليو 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 هاليلويا أب سمايات دمناتات زتولعك مني مسلك مني مسلك مني مسلك مني مسلك I
ተመስገን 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 ጌታ ተመስገን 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 ኢየሱስ ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ እንታይ ክብል ብዛዕባ እንታይ ክብል እንታይ ክብል እንታይ ክብል እንታይ ክብል ብዛዕባ እንታይ ክብል እንታይ ክብል እንታይ ክብል ምስጋና ይግባው ሃሌሉያ ሃሌሉያ አመስቀል ዝገበሮ ሃሌሉያ ብሰርሓት ያተይ በጃተ ዋሂካ ስለትን ከይድማ አሞተሲካ ብስምብራት ካይ አነ ዝሓዊኹ ተመስገን ጎይታኺ ወተይ ክበረሉ ክበር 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 ንገስ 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 ክበር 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 ንገስ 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 ደገናት ክብሰሪ ብሰርሓት ያተይ በጃተ ዋሂካ ስለትድከይ ድማ ካብ ሞት ተንሲካ ብስምብራትካየ ኣነ ዝሓዊኹ ተመስገን ጎይታኺ ወተይ ክበረሉ መልከተይዲክ ይኻመስ ምን ሰላም ንጉስ ትድኪ ካህልዑን አምላክ ዓብየ ማን አምላክ ትረአየለይ ሊቀ ካህነ ኢየሱስ ዋህስ ናይ ሕይወተይ መልከተይዲክ
شيء እግዚአብሔር መስገን መጽሐፍ ቅዱስ ሒዝና ዘሎና እንተ ደኣ ክኢልና ኸዓ ፈቃደኛታት ተዳ ኮይና ካብ ዘለና ተሲና መጽሐፍ ቅዱስና ሒዝና ዘሎና ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ዘለው ሓሳብ በሙሉኡ እቲ ምዕራፍ ከነንብቦ ኢና ብሓደ ኮይናሞ ብድሕሪኡ ሽዑኡ ገለ ሓሳባት ብዛዕባ እቲ ጽሑፍ ክንዘራረብ ኢና እግዚአብሔር መስገን ማቴዎስ ምዕራፍ 11 እግዚአብሔር መስገን ካብ ፈቅዲ ሓደ ዘሎ ሓሳባት ብሓደ ኮይና ከነንብቦ ኢና እግዚአብሔር መስገን አንሳ ንሽቴት እገሱን ይሁማ መጽሐፍ ቅዱስ ሒዙ ዘሎ ዘወን ናብ ግእዝ ተቀይራሲ አሸጊራትኒ ምዕራፍ 11 ወንጌል ማቴዎስ ኮነ ድማ ኢየሱስ ንዓሰርተው ክልተ ደቀ መዛሙርቱ ምእዛዞም ምስ ወደአ ኣብ ከተማታት ክምህርን ክሰብኽን ካብኡ ሓለፈ ዮሐንስ ካብ ቤት ማእሰርቲ ከሎ ወረ ግብር ክርስቶስ ሰሚዑ ካብ ደቀ መዛሙርቱ ክልተ ልኢኹ እቲ ዝመጽእ ንስኻ ዲኻ ወይስ ካልእ ክንጽበ ኢና በሎ ኢየሱስ መሊሱ በሎም ከይድኩም እዚ እትሰምዑዎን እትርእይዎን ዘለኹም ንዮሐንስ ንገርዎ ዕውራት ይርእዩ ሓንካሳት ይኸዱ ለምጻማት ይነጽሁ ጸማማት ይሰምዑ ምውታት ይትንስኡ ንድኻታት ድማ ወንጌል ይስበኸሎም ኣሎ በኣይ ዘይዕንቀፍ ከዓ ብፁዕ እዩ ኦኬ ንሳቶም መስከዱ ኢየሱስ ነቶም እኩባት ህዝቢ ብዛዕባ ዮሐንስ ክብሎም ጀመረ እንታይ ክትሪኡ ናብ በረኻ ወጻኹም ብንፋስ ሰሰው ዝብል ሻምብቆዶ እንታይ ደኣ ክትሪኡ ወጻኹም ብልስሉስ ክዳውንቲ ዘገጸ ሰብኣይዶ
لوس كداونت التخدنس إنه أبايتي نجستات علو انتاي داء نمنتاي داء وتأهم نبي كتر إيدو هو كاب نبي وكا زبلت إيو بلوكم علهم أتي بزعبو تتحفلو نسيو إنه أبكر ميخا من قدي زتعرق ملأخي أكادميخا الإخ اللهو بحكي بلوكم اللهو كابانستي كابز تولدو كاب يوحنس متمق زعبي حد أكوا أيتنسن أب منقس سمايات قنا اتزن اسكابو يعبي هبزي زبن يوحنس متمق كسع لومي منقس سمايات بحيلي تدفع الله تدافعت دما بحيلي زارفوا اللو كلهم نبياتن أوريتن كسع يوحنس تنبيو كتأمنوا أنت دليل خمسي اتي كمت زلو إلياس نصيو اتسمع إذن زلاتو يسمع نزولو دوزي بمنتعيكم السلوئي عبداقاتات تقميتهم نعرخهم زتصوعو قلعو يزمسل أمو زبلوو انبلتا نفعنا لكم أي سعسعكمن ألقسنا لكم أي بخوكمن يوحنس انت متى أي بلع أي ستي أغاننتي اللو يبلو ودسب متى يبلع يستي إنه بلعين ستاوينن عركة قوتن حتى آنن يبلو طبب قنا بدك صدقت دحرز يسوس نتن بزو حيلي زقابر لن كتماتات سلازي تنسحاق نقفن جمرة ويلخي كرازيل ويلخي بيت سايدا ازي أبخات كن اتقبر حيلي أبتيروسن أبسيدونان تغيرو انت زخونسي قدم ماق تغدينا حامغستي تنسيفن متنسحانيرن بمعال تفردقنا كابخات كن نتيروسن سيدونان كمز قلل ابلكن اللخو آتيك أفرنهم كسع سمايدو لعل كتب لي إخي كسع سيولكس كتنكرارو إخي إذي أباخ التجبرة جبرتات حيلي أبصدهم تجيرو أنت زخونسي كسع لومي متأنحت نيرا بمعالتي فردقنا كابخات كنسن مدري صدهم كم زقلل أبلكم اللهم بتاور حتي آيسوس ملسه بلون وأبوي سماين مدرن إذي قبل هتاتن استوعلتن سلز حبا خيو نهصانات غنا سلز غلص خيو مسكنه كالخو وابوي يابقن ميخاخم او سمرت كاخونه كابابوي كله توهيبني الله نودي بجك ابو حد اكوا زفلطو يلبون نبو خا بجك ودن اتودخ غلصلو زفوتون زفلطو يلبون اتم كلكم اتصعرو صور زخبدكم انا خعرفكم ناباي نعو انا لواهي لبيون تحوت أرعوتي فوكش صوريون قليليو أمو أرعوتي صورو كاباي تمهارو لنفسكم كا عرفتي كترخويكم كلاتنا خنصلينا لعولن قدوسن زلالماون زخنكا بروخ سمياو እግዚአብሔር አቦ بيسوس كريستوسم بذا ساعات زيا بمحبر درجة أب قدميخا بوزح فرحاتن رعدن بوزح خبروتن እግዚአብሔር አምላኬ نمت እግዚአብሔር አምላኬ ንስኻ ያዊኻ አሎኻ صعب هلاوها كل فترة كامسكري تأمراتاوي فترة جزائر اسنا كامسكري أمو نزي نجارات زي فليتنا تردينا እግዚአብሔር ما أخلنا خمس اللخا فليتنا نهلا ونت كا ما أخلنا እግዚአብሔር قويتا سراوي تابوي بشم يسوع كريستوس سمرت كا ما أخلنا بزمشة زين يدللونا قال كام إبراهيم هبنا مردة هبنا نقروه لبنا نكحيو فلتكان أبغى نملس بفرات كان أتو خنوت نعها እግዚአብሔር قويتا سراوي تابويا ما خلنا خنبر بشم يسوع كريستوس ترد أن نصلي وأملاخي تقلي منفسك بقالك ما خلنا يبسس ولا الله أبقالك إبراهيم هبنا مردة هبنا نبلالون كل سلسلة جبرازينا نمسكنا كخبر دمان هبك كلون بقيتانا بمرحنينا بيسوع كريستوس شميلك آمين كفول قيتاي باركم እግዚአብሔር መስገን አብ ጊዜና ይናደሎና ብዙሕ ጊዜ አይንወስድኒና አርእስቲ ናይ ትምህርተይ አንተው ይገርመን ነሩ አብ ጸሎትን ኮለና حفتنا عزيب أب صلوات أنت دا استبيلكم دار قابوم الأوزي تقصي تزاربون يرام على تيو قرمن نيرو تي متأسسار
ስለዚህ ዓላማና እዚ መልእኽተይ እንታይ እዩ እንተዳኢልና ካብ ክርስቶስ ብምምሃር ንዓና ንኣመንቲ እየ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ምክንያቱ ክልተ መልእኽቲ ስለ ዘለዎ ብዛዕባና ቀዳማይ ዘለዎ መልእኽቲ ኣርእስተይ ዓላምኡ ናይዚ መልእኽቲ እንታይ እዩ ካብ ክርስቶስ ብምምሃር ኣርዑት ብምጻርን ሓቀኛ ዕረፍቲ ምርካብ ወይ ድማ ብሓቀኛ ዕረፍቲ ምንባር ዝብል ምክንያቱ ዕረፍቲ ድብል መዛዘሚ ናይታ ጽሕፍቲ እንተዳሪእናያ ወይ ድማ ናይታ ምዕራፍ ኣብ መወዳእታ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ እዚ ዝተዛረቡ ሓሳባት እታ ቀንዲ መልእኽተይ ካብኡ ስለ ዝኾነት እቲ ቀንዲ መልእኽቲ ማለት እዚ እቲ ምዕራፍ ብምሉእ እንተዳሪእናዮ ነንበይኑ እቲ ምዕራፋት እንተዳሪእናዮ ምትሓሓዝ ዘለዎ ኣይመስልንዩ ግና ምስታ ናይ መወዳእታ ሓሳባት ብፍላይ ካብ ፍቕዲ 28 ስጋዕ 30 ዘላታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መወዳእታ ተዛሪብዋ ደሎ ብዙሕ ግዜ ድማ ነጠቕሳ ጽሕፍቲ ምስቲ ሓፈሻዊ ትሕዝቶ ናይቲ መጽሓፍ ወይ ድማ ዋሕዚ ሓሳባት ናይቲ መጽሓፍ እንተዳሪእናዮ ምስኡ ፍጹም ዝኾነ ምትእስሳር ኣለዎ ንዕኡ ንምትእስሳር ግን መጀመርታ ሓፈሻዊ ድህሰሳ ናይቲ ጽሑፍ ክንርኢና ማለት እዩ ቀዳማይ እንሪኦ ሓሳባት እንታይ እንተዳኢልና ዝነበሮ ዝርርብ ምስ ደቀ መዛሙርቱ ምውድኡ ይዛረብ ምክንያቱ ኣብቲ ጽሑፍ እንተዳሪእናዮ ምስ ደቀ መዛሙርቱ ወይ ድማ ምስቶም ናቱ ሰዓብቲ ምሳታቶም ዘረባ ምስ ወድአ ምክንያቱ ምልኣኾም ምስ ወድአ ወይ ድማ ምእዛዞም ምስ ወድአ ዝብል ኢና ፍቕዲ ሓደ ንረክብ ሓቀይምስ ምክንያቱ ምዕራፍ 10 ናብ ምዕራፍ 11 ከዓ እትኸሎ እንተዳሪእናዮ ኣብ ምዕራፍ 10 ንደቀ መዛሙርቱ ከምዚ ዝፀውዖም እሞኒ እቲ ዘለዎም ሓላፍነት ድማ ከምዚ ነገሮም ናብ ዓለም ክኸዱ ከም ዘለዎም ድማ ነጊሩ ምስ ወድአ ኢና እንርኢ ስለዚ ኣብቲ ቀዳማይ እንረኽቦ ሓሳባት እዚ ሓሳባት እዚ ኣለዎ ንሱ ድማ እንታይ እንተዳኢልና እምበር ኢየሱስ ክርስቶስ ምስ ደቀ መዛሙርቱ ዘረባ ወዲኡ ወይ ድማ ምስቶም ናቱ ሰዓብቲ ዘረባ ወዲኡ ሕጂ ዝዛረቦም ዘሎ ግና ክልተ ኣካላት ኣለዉ ኣብዚ ምዕራፍ እዚ ቶም ቀዳማይ ደቀ መዛሙርቱ ናይ ዮሃንስ ክኾኑ ከለዉ ብድሕሪኡ ካ ንዖም ከዓ ወዲኡ ካ ኣፋኒዎም እዩ ማለት እዩ ብድሕሪኡ ድማ ምስቶም ካልኦት ወይ ድማ ምስቶም ዘይኣመንቲ ዝገብሮ ዘሎ ምዝራብ መስል ኣብ መወዳእትኡ ግና እንተዳሪእናዮ ንክልተ ሓሳባት ዝጥርንፍ ጽሑፍ እዩ ኢየሱስ ክርስቶስ ተዛሪቡ ዘሎ ስለዚ እቲ ካልኣይ ሓሳባት ድማ ምድንጋር ናይ ዮሃንስ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ እዩ ምክንያቱ ዮሃንስ መቸም እንተዳሪእናዮ ንኢየሱስ ክርስቶስ እንታይ ገይርዎ እንተዳኢልና ባዕሉ ኣጠሚቕዎ እዩ እዚኣ ንብዙሓት ሰበቕትን ንብዙሓት መምሃራንን ሕቶ እትኸውን እያ ዮሃንስ ናብ ቤት ማእሰርቲ ምስ ኣተወ ግና ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ዝተደናገረ ይመስል ስለዚ ድማ ንደቀ መዛሙርቱ ልኢኹ እንታይ ኢልዎም እቲ ክመጽእ ዘለዎ ነቢ ንስኻ ዲኻስ ዋላ ካልእ ክንጽበይና ኢልዎም ኢየሱስ ክርስቶስ ግን ኣብዚ ክምልስ እንከሎ ቀጥታዊ መልሲ ኣነ እየ ወይ ድማ ኣነ ኣይኮንኩን ኣይመለሰን ዝተዛረቦ ዘረባ እንታይ እንተዳሪኢልና ኢየሱስ ክርስቶስ እዚ እትርእይዎን እትሰምዕዎን ዘለኹም ከይድኩም ንዮሃንስ እንታይ ግበርዎ ንገርዎ እዛ ጽሕፍቲ እዚኣ ምስቲ ንብሎ ዳሕራይ ምትሓስ ስለ ዘለዋ እየ ዝዛረብ ዘለኹ ስለዚ እንታይ ኢልዎም እዚ እትርእይዎን ትሰምዕዎን ዘለኹም ከይድኩም ንዮሃንስ ንገርዎ እንታይ ገብሩ ኢሉ ዕውራት ይርዩ ሓንካሳት ይዘሉ ለምጻማት ይነጽሁ ምዉታት ይትንስኡ ደኻታት ከዓ ወንጌል መንግስቲ ኣምላኽ ይስበኸሎም ኣሎ ስለዚ እዚ ከይድኩም ንገርዎ እሞ ብድሕሪ ሽዑኡ ባዕሉ እንታይ ክገብር እዩ ማለት ፊገራውት ክገብር እዩ ኣነ ደ እቲ ልኡኽ ወይ ድማ ትኽመጽእ ዘለዎ መሲሕ ኣይኮንኩን ብድሕሪኡ ክፈልጥ እዩ ስለዚ እዚኣ መልእኽቲ እዚኣ ጥራሕ ሒዝኩም ኪዱ ኢሉ ከፋንዎም እንከሎ ንርኢ ማለት እዩ እቲ ካልኣይ ሓሳቡ እንተዳሪእናዮ ማለት እዩ ሳልሳይ ሓሳብ ናይቲ መልእኽቲ ክንርኢ እንከለና ከዓ ምስክርነት ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ምምጻእ ኩሎም ነቢያት ክሳዕ ምስክርነት ናይ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ህይወት ዮሃንስ ድማኒ ካብ ምዕራፍ 11 ስጋዕ ካብ ምዕራፍ 11 ካብ 7 ስጋዕ 11 ደሎ ድማ ብዛዕባ ዮሃንስ ድማ ክምስክር ጀሚሩ ኢየሱስ ክርስቶስ ነቶም ዝመጹ ደድሕሪኡ ዝስዕቡ ዝነበሩ ብዛዕባ ዮሃንስ ክዛረቦም ጀሚሩ እንታይ ኢኹም ክትርእዩ ወፂኹም ኢልዎም ብልስሉስ ክዳን ዘጌጸ ዶ ገለ ኢሉ ኩሉ ነጊርዎም ማለት እዩ ከምኡ ተዳደሊኹም ናብ ቤት ነገሥታት ክትከዱ ኣለኩም ኢልዎም ግናኸ ዮሃንስ እዚ ንስኻትኩም ትርእይዎ ዘለኹም ዮሃንስ ወይ ድማ ትደልይዎ ዘለኹም ዮሃንስ ግና ንሱ እቲ ብዛዕባኡ መጽሓፍ ቅዱስ ዝተጻሕፈሉ መንገዲ ዝጸርግ ነቢ እዩ ኢልዎም ማለት ንሱ ድማ ብዛዕባኡ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ንሱ ካብ ኣንስቲ ካብ ዝተወልዱ ደቂ ሰባት ብምልኦም ንሱ እንታይ ይገብር ኢሉ ይዓቢ ኢሉ ኣብታ ታሕቲ ሓንቲ መልእኽቲ ይዛረብ ስለ ዘሎ ምስ ገዛ ርእሱ ዝተተሓሓዘት ግን ኣብዚ እቲ ዝትሕት ግና ካብኡ እንታይ ክገብር ኢሉ ከዓቢ እዩ ድማ እዩ ምክንያቱ እቲ ዝዓበየ መግለጺ ናይ ዮሃንስ እንታይ እንተዳኢልና ትሕትና እዩ
ብዙሕ ጊዜ ንዛረቡ ነገራት አለው ዮሐንስ ቀድሚ ኢየሱስ ክርስቶስ ብሽዱሽተ ወርሒ አቢሉ ዝመፀ ሓፂር ጊዜ ድማ አገልጊሉ ዝኸደ ሰብ እዩ ታቐንዲ ዓላምኡ ድማ ኢየሱስ ክርስቶስ መንገዲ ምጽራቅ ብዛዕባ ናይ ኢየሱስ ክርስቶስ ምልላይ ስለ ዝኾነት እዛ ሚሽን እዚኣ ምስ ወደአ ኦሬዲ እንታይ ገይሩ እንተዳኢልና ከይዲ እዩ ግና ልክ ኣብ መንጎ ሽዱሽተ ወርሒ እናገልገለ ከሎ ኢና ኢየሱስ ክርስቶስ ምምጻእ ኢየሱስ ክርስቶስ ምግልጋል ጀሚሩ ማለት ግና ኢየሱስ ክርስቶስ ከዓ ካብ ናይ ዮሐንስ ደቀ መዛሙርት ከዓ ክገብር ጀሚሩ ማለት ዮሐንስ ግን መን ምዃኑ ይፈልጥ ስለ ዝነበረ ንሱ ከዓቢ ኣነ ግና ክትሕቲ ይግባአኒ ኢሉ ዝለዓለ ክብሪ ኢየሱስ ክርስቶስ ከም ዝሃብ ኣነ ስራኻ ሰኣኑ ንምፍታሕ እኳ ፈጺመ ኣይበቅዕኒ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ዝነበሮ መረዳእታ ጽቡቕ ገይሩ ተዛሪቡ ስለ ዝነበረ ብትሕትና ዝፍለጥ ነቢ ወይ ድማ ናይ ኣምላኽ ሰብ ምዃኑ መስኪሩሎ ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ እዛ ኣብታ ሓደ ንሪኦም በኣር እዚ እዩ ማለት እዩ ብድሕሪኡ ድማኒ ካብ ዮሐንስ ኩሎም ነቢያት ንድሕሪ ተመሊሱ ማለት እዩ ስጋዕ ናይ ዮሐንስ ምክንያቱ ኣገልግሎት ምጅማር ናይ ኢየሱስ ክርስቶስ ኣበ ኢዱ ውድእ እንተዳኢልና ኣብ ናይ ዮሐንስ እዩ ዝውድእ ናይ ኣገልግሎት ናይ ብሉይ ኪዳን ኢየሱስ ክርስቶስ ኣገልጋሊ ብሉይ ኪዳን መሰጋገሪ ሓድሽ ኪዳን እዩ ስለዚ ስጋዕ ናይ ዮሐንስ ዘሎ ብምሉእ ናይ ብሉይ ኪዳን ኩሎም ብዛዕባ መን እዮም ተዛሪቦም ኢሉ ብዛዕባ ዛ ግዜ እዚኣ ብዛዕባ ዛ መዓልቲ እዚኣ ብዛዕባ ክርስቶስ እዮም ተዛሪቦም ኩሎም ብዛዕባ ዛ መንግስቲ እዚኣ እዮም ተዛሪቦም እቲ ቀንዲ ዓላማ መልእኽቲ ናይ ኩሎም ናይ ኣምላኽ ሰባት ክሳዕ ምምፃእ ናይ ዮሐንስ ዝነበረ ድማ እዚ እዩ እቲ ቀንዲ ዓላማ ነይሩ ኢሉ ድማኒ ብዛዕባቶም ዝሓለፉ ክሳዕ ናይ ዮሐንስ ዝነበረ ፔሪድ ወይ ድማኒ ምቃል ግዜ ድማ ከም ዝመስከረ ኢየሱስ ክርስቶስ ንርኢ ማለት እዩ ስለምንታይ ከምዞም ጸደለኹ ዝሓሳባት ኣብቲ ዳሕራይ ምስ ናይ መወዳእታ ምትሓሓዝ ዘለዎ ክነግረኩም እዩ ማለት ድሕሪኡ ንሪኦ ሓሳባት ግን ሻቅሎት ወይ ድማ ምትሕስሳብ ትብል ትግርኛ ካልእ ቃላት ስለ ዝሰኣን ኩላ ነዛ ቃላት እዚኣ ተዛሪበለኹ ወይ ድማ እቲ ኮንሰርን ማለት ሻቅሎት ናይ ኢየሱስ ክርስቶስ ወይ ድማ ምትሕስሳብ ናይ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ እቲ ህዝቢ ወይ ድማ ብዛዕባ እቲ ህዝቢ ዝነበሮ ፍርዲ ድንቁርና ወይ ድማ እቲ ኢግኖራንስ ዘይምፍላጥ ብዛዕባኦም ድማ ዝነበሮ ስክፍታ ወይ ድማ ነቲ ምምጻእ ናይ ኢየሱስ ክርስቶስ ወይ ድማ ነቲ ግዜ ወይ ድማ ነቲ ኣብቲ ምቃል ግዜ ተገሊጹ ዘሎ ነገራት ከኣኒ ዘይምፍላጦም ዝነበሮ ኮንሰርን ወይ ድማ ዝነበሮ ሻቅሎት ከዓ ኢየሱስ ክርስቶስ ጽቡቕ ገይሩ ክገልጾ ከሎ ንርኢ ድገርም ኣብኡ ኣገላልጻ ገሊጽዎ ዘሎ ነዚ ህዝቢ እዚ ብምንታይ ክምስሎ ኢሉ ብምንታይ ይመስልዎ ደሎ ኣብ ማእኸል ዕዳጋ ኮይኑ ዕሩኹ ከም ዝጽውዕ ሰብ ኢሉ ኣብ ዕዳጋ እንታይ እዩ ደሎ ኣብ ዕዳጋ 100 ጫውጫው እዩ ደሎ ሓቀይ ምሽ ኣብ ዕዳጋ ኾንኩም ሲ ዓርኩኹም ክትጽውዕዎ እንተ ደኣ ኾንኩም ሲ ሓደ እቲ ትጽውዕዎ ደለኹም ዓርኩኹም ምናልባሽ እንተ ደኣ ኣብዚ ቴድሮስ ትበሃል ይብልና ሃገር ሰላም ስጋዕ ድመጻና ቴድሮስ ኢሉ እንተ ደኣ ጸዊዑ 15 ቴድሮስ ክህልው ይኽእሉ እዮም ሓደ ማለት ካልኣይ ከዓ ኩሉ ጫውጫው እናበለ ከሎ ሲናትካ ድምፂ ኣብ ርሑቕ ኮይኑ ዝሰምዕ ሰብ የለን ሓቀይ ስለዚ እንታይ ኢሉ ክዛረቦም ከሎ ማለት እዩ ኣልቀስናልኩም እንታይ ኣይገበርኩም ኣይበኸኹም ምክንያቱ ብጫውጫው ተኸቢቦም ስለ ዘለው ከበሮ ዋቃዕናልኩም እንታይ ኣይገበርኩም ከዓ ኣይሳዕሳዕኹም ሕጂ እዚ ብምስላኢ ዝዛረቦም ደሎ ምክንያቱ ብብዙሕ ጫውጫውታ ዝተኸበቡ ሰባት ስለ ዝኾኑ ነቲ ኣብቲ ግዜ ተገሊጹ ዘሎ ሓቂ ፈጺሞም ከስተውዕልዎ ኣይከኣሉን ንዮሐንስ ንባዕሉ ክፈልጥዎ ኣይከኣሉን ምክንያቱ እንታይ እዮም ኢሎሞ ንዮሐንስ ብዛዕባ እቲ ክመጽእ ዘለዎ ናይ ኣምላኽ መሲሕ ቀንዲ መልእኽቲ ሒዙ ኣብ ዘበኑ ዝተገልጸ ወይ ድማ ንዕኡ ብምቕባል ድማ ሓደ መንገዲ ምፍላጥ ምዃኑ ኣይተረድኦምን ንዮሐንስ እንታይ እዮም ገይሮሞ ተዳኢልና ወላ ሓንቲ ነቲ ግዜ ስለ ዘይፈለጡ ኣብ ተፈላለየ ጫውጫው ስለ ዘለው እቲ መልእኽቲ ፈጺሞም እንታይ ክገብርዎ ይከኣሉ ተዳኢልና ከስተውዕልዎ ይከኣሉ ስለዚ ብዛዕባ ዮሐንስ ጥራሕ እቲ ዘለዎም ጃጅመንት ወይ ድማ ተዘለዎም ፍርዲ ጥራዮም ተዛሪቦም እንታይ እዮም ኢሎም ተዳኢልና ኣይበልዕን እዩ ኣይሰቲን እዩ ጋኒን ኣለዎ ኢሎም በቃ ንዮሐንስ ብምንታይ እዮም ትፈልጥዎ ጋኒን ከም ዘለዎ ሰብ እዮም ትፈልጥዎ ወይ ኣብ ዘበኑ ተገሊጹ ዘሎ ቀንዲ መልእኽተኛ ናይ ኣምላኽ እዩ ብርሃን ናይ ኣምላኽ እዩ ምክንያቱ ንሱ ብርሃን ኮይኑ እዩ ተገሊጹ ዘሎ ምናልባሽ እቲ ብርሃን ዝብል ሓሳባት ከምቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ከም ዘይኮነ መጽሓፍ ቅዱስ ተዛሪብና ኣሎ ግን ንእዋኑ ዘብርህ ብርሃን እዩ ግን ነቲ ብርሃን ትኽርድእዎ ኣይከኣሉን ምክንያቱ ብኻልእ ጫውጫው ተኸቢቦም ስለ ዘለው ስለዚህ ሻቅሎቱ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ነዚ ህዝብ ዝኽሪኦ ከለኹ ስቲል ኢየሱስ ክርስቶስ ዋላ መጽዮሞ ከለው ሻቅሎቱ ኢየሱስ ክርስቶስ ግን እቲ ቀንዲ መልእኽቲ ኢየሱስ ክርስቶስ እዚ ምስኦም ዝዘራረብ ደሎ ኢየሱስ ክርስቶስ እኳ ኣይፈለጥዎን ኣለዉ ንዑኻ እንታይ እዮም ድብልዎ ንሱ በላዒ
ستاين مسي يوحنس يوم دولا درودلو من الباش غاني ندي بلوغ خون خيلي غناخه عركي انا نازر دماي عرك حطاني مسحت ان قفيري يبلع سلامنتاي كم زمص يفلطون يوم سلازي اتي ناتو كونسرن ወይ ድማ ትናቱ ሻቅሎት በዛዕባ እቲ ህዝብ ድማ ለተዛረቡ ሐሳባት ኢና ንርኢ ማለት ብድሕሪኡ ግና እንታይ ኢና ንርኢ እንተዳኢልና ሓጎስ ናይ ኢየሱስ ክርስቶስ ምስጋና ናይ አምላኽን በዛዕባ እቶም ነዚ ሐቅ ዝተገልጸሎም ሰባት ድማ ክዛረብ ከሎ ንርኢ በዛዕባ ደቀ መዛሙርቱ ክንርኢ ከለና ግን እዚ ሐቅ እዚ ኦሬዲ ተገሊጽሎም ኢየሱስ ካፈሊጦሞ ስለዘለው ግን በዛዕባኦም ግና አምላኽ ከመስግንን ከሎ ኢና ንርኢ ድሕሪ ሻቅሎቱ በዛዕባ ደቀ መዛሙርቱ ግና እቲ ካብልታትን መስተውዓልትን ዝሰወርካዮ ግና ንመን ነዞም ህፃናት ግና እንታይ ስለዝገበርካዮ ስለዝገለጽካዮ እጂ አብት ህፃናት ዝብል መመሰሊ በዕድመ ስጋ ቆልዑት ማለቱ አይኮነን كل جزء مثالي أزراربا تعرفي دما بمثلاي خفيف زبل صحف متان كفتم يسوع كريستوس كل جزء بمثلاي زارب سلز نبرة خون خيلي جنا نتوم ولا حنت نجارات دي ولا مغنياتو توم استقل صلوا من تدار إنا يوم بتملكي أفتي وانت زنبرة بعبيت سبات نبولهم ممهران نبولهم صحافت نبولهم فلوت عت سبات نبولهم قال أيكونن زم سبات يوم يسوع كريستوس سحبوا من يسوع كريستوس كأزفلت وان تدار إنا يوم أفتي جزيتي أزيو زنعق زنبرة سرح جففت عسى مبزعتهم مالد قال يوم كان حتى أنا يوم تجوتي يوم مالد سلازي نزيعاتهم جنا سلاز تقلت اللهم أملاخ كأسمرت كاخو مسلاز غنى فقد كاخو مسلاز غنى جن أمس جنا كالله سلازي زي تقلت اللهم برهان جن كم زلوا بس عباز برهان زدماني نأملاخ كمس جن كله مغنياتو زي برهان زي مقلاتو قليل نجراس سلازي كونه نأملاخ مسجانا يجبوي زي أبير مسكن يسوع كريستوس قا إذ نجرات إذ أزيو سلاز تردو من فساو نجرات بايزوي أملاخ بيسوع كريستوس قبل على السلازمته تمنفساوي نجارات يعريو يردوي حكي منفساوي نجارات نكريستوس مرد نبعلوسي يسوع كريستوس كمسي من قدي حكي هيوت بوا بيل كان عايز العالم هيوت كم زئتو مفلاتو إذا حج نعو آمين نايو أبز حج خوفي الناس اللو ناسي عابي فلتت مخانو يسوع كريستوس نأملاخ كمسجن جيرو من الواش كوم واي كوم كمن جنا نقلينا نورمال كوي نقسم معنا يخلي كاب سلمات ناب برهان كاموت ناب هيوت مسججار مالت مخانو سلز ردو أقوي تا يسوع كريستوس جنا إذي كابلت هاتن مستوعلتن زسور كايو نزوم هتانات جنا سلز قلت كايو وأبو سمرت كاخو مو سلز غنى يمسكنا كالله إلو كاب شاقلوت وتيو بزعبا زوم سبات زيوم جنتاي كجبر كلنا نري نأملاخ كمسكنينا أملاك كوتا أمرنا يعرف أنت تخفته إذا رقيبنا يوزلنا أثناء إجزاء ناي مجمر تاس نبر حسابات جناخي بقول جزء ويدماني بقول خنت مستفئ أملاك جنا بتببو من قدي كال أناديو بمدحان بيسوع كريستوس نزيه وتزم أصحابنا حجي يدتبيو دلو توم زي دحانو سبات كسع زدحنو دا أيو زتبيو زلمبر أو هلا موسدنا نير نأملاخ علامة نأملاخ حساب نأملاخ مخري نأملاخ تكرو أبزن حجي أم مدري إن نبرن زلونا أيكونن نعو أملاخ نسرح علام من قدو يدتكملو هذا جزء جن نحنا كم سبات أبزا مدرزي أزلو چاوتا نوحاتنا كم كندي نقبرينا نا يسوع كريستوس أزرار بامشم بمنفساون تدارين عبد عراك المتسينا يسوع كريستوس أول يوحنس معرف 11 تدارينا يو الأزار مسحممه نموت بيت يحود حراي دما مسموته دحراي شعون عناي كلهم كلهم دك مزامرتي زنبورم قانقوا حقومه انت يوم دك مزامرتي زفلتو الأزار تاي كويني مويتي يسوع كريستوس جنا كيدو كم زتسوس لزفلت الأزار نتايو دكيسي نعونا إلى الأزار دكيسو لغنا تسوينا أيو سلازي بزعبازين إحنا زلنا أيو هيوت أبزام مدري إن نبرد لنا نسبع ويد ما 8 يبل حدا حوي أما أخلنا نسبع ويد ما 8 إن نبرو نابرا تدارينا يو متصحف قدسن أملاخها وحساباتن منفسها وترجمن نزل نجارات زخزارو بخلو نايجشنت نابرا يدو نايجشنت نابرا لبها تودو قولي كنا
نت زمصا خي علامه غير كاتخدلو مدرخي املاح كوتا حسابو غنحسب امرنا انت تخفت اتدردو مردا كنحسب بتناتو مردا كنقانه امو خبزا زلاني علم ጫውጫው ندمصو زي يسمع نابو زي يودق ነገራት ከውጻና ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ከመስግን ዝገበረ መቸም ስኖርማል ስለዝኾነ ይኮነ አቢ ነገራት ስለዝኾነ እዩ ብዛዕባት ምድሓን ድባል ነገራት አመስግን ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ካብ ሻቅሎቱ ሓሊፉ ካብ ሻቅሎቱ ውጪ ኢሉ ናአምላኽ ብዛዕባ ዞም ሰባት እዚኦም ብዛዕባት ዝተገብረሎም ብርሃን ከመስግን እንከሎ ድማ ንሪዮ ኣብቲ መወዳእታ ቀንዲ መልእኽቲ ናይታ ምዕራፍ እንተ ዳርኢናዮ ግና ኢየሱስ ክርስቶስ ከምዚ ኢሉ ተዛሪቡ ናባኽን ከይድ ካብ ፍቕዲ 28 ስጋዕ 30 ዘለው ሓሳባት ከምዚ ይብል ኣቱም ኩልኩም እትፅዕሩ ጾር ዝኸበደኩም ኣነ ክዕርፈኩም ናባይ ንዑ ኣነ ለዋሄ ልበይ እውን ትሑት ኣርዑተይ ይፎክሽ ጾረይ ጽሩ ጾረይ እውን ቀሊል እዩ ኣርዑተይ ጽሩ ካባይ ተማሃሩ ንነፍስኩም ከዓ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ኣብዛ ጽሕፍቲ እዚኣ እንተ ዳርኢናያ ክልተ ዕረፍቲ ተዛሪቡሎ መጀመርታ ዝተዛረቦ ኣቱም ጾር ዝኸበደኩም ኢሉ ተዛሪቡሎ ኣቱም ኩልኩም እትጽዕሩ ጾር ዝኸበደኩም ኣነ ክዕርፈኩም ናባይ ንዑ ኣብዚ ጽሑፍ እዚ እንተ ዳርኢናዮ ምስ ደቀ መዛሙርቱ ዘረብኡ ምስ ወድአ ደቀ መዛሙርቱ ኣይፋነዎምን ደቀ መዛሙርቱ ኣለው ዘረባ ምሳታቶም ወዲኡ ዩቲ ዘረባ ደአዩ ቀይሩ እምበረይ ንሳቶም ኣለው ማለት ስለዚህ ደቀ መዛሙርቱ ለው ካልኦት ካለው ማለት ስለዚህ ክልተ እዮም ደለው ብኡ ዝኣመኑ ሰባት ኣለው ብኡ ዘይኣመኑ ሰባት ካለው ማለት ስለዚህ ንኩሎም ሓፈሻዊ መልእኽቲ ክዛረብ ከሎ ግን ኣብዚ ብዛዕባ ክልተ ዕረፍቲ ተዛሪቡሎ ተቀዳማይ ኣቱም ኩልኩም እትጽዕሩ ድብል ሓሳባት ተዛሪቡሎ እንታይ ትገብሩ ኩልኩም እትጽዕሩ ጾር ዝኸበደኩም ንዑ ናባይ ኣነ ከዕርፈኩም እየ ኣብዘን ሓሳባት እዚአን ክዛረብ እንከሎ ክልተ ዓበይቲ ሓሳባት ተዛሪቡሎ ምስቲ ዳሕራይ ደሎ ምስቲ ልዕሊ ደሎ ሓሳባት ናገናዘብና መታን ክንሪኦ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ መሲልኩም ኣነ ለዋሄ ልበይ ከዓ እንታይ ኢሉ ትሑት ኢሉ ስለዚህ ካብ ጾር ዝዕርፍ መሰረቱ ዝባህሪና ኢየሱስ ክርስቶስ ለዋህ ድብል ሓሳባት ኣብ ትግርኛና እንተ ዳርኢናዮ ለዋህ ድብል ቃል እዩ ተጠቂሙ ደሎ ኣብ እንግሊዝኛውን ከምኡት ጀንትል ዝብል ሓሳባት ተጠቂሙሎ ግን ንብዙሕ ነገራት እዩ ድትርጎም ብሓፈሻ ግና ብዛዕባቲ ርህራሄ ጽቡቕ ዝኾነ ባህሪ ናይ እግዚአብሔር ወይ ድማ ሓልዮት ዘበገሶ ተግባር ናይ እግዚአብሔር ይዛረብ ማለት ሓልዮቱ ወይ ድማ ፍቅሩ ለውሃቱ ዘበገሶ ወይ ድማ ርህራሄ ዘበገሶ ነገራት ስለዚህ ኣነ እንታይ ኢሉ ለዋሄ ክብል ከሎ እንታይ ማለት ተዳኢልና ኣነ ሩሩሄ ማለት ነዚ ነገራት እዚ ንሪኦ ካ እንታይ ተዳኢልና ካ ናይ ኢየሱስ ክርስቶስ ባህሪ ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ኣብ መጽሓፍ ቅዱስና ነዛ ጥቅስ እዚኣ ሞ ክንሪኣ ብከምኡ ብምግንዛብ ክንሪኣ ኢና ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ሓደ ኣብ ምድሪ ዝተገልጸሉ እንታይ ተዳኢልና ኣብ ዕብራውያን ምዕራፍ 1 ፍቅዲ 3 ከምዚ ኢሉሎ ንሱ ኢሉሎ ተኣክንዲ ስም ተጠቂሙሉ ደሎ ክርስቶስ ማለት እዩ ናይ ክብሩ ነጸብራቅን ቅርጽ ባህሪኡ እንከሎ ኩሉም በኃይሉ ቃሉ ጸዊሩ ከሎስ ምንጻ ኃጢአትና ምስ ገበረ ኣብ የማን ኣብ ላዕሊ ግርማ ተቀመጠ እዩ ንሱ እንታይ ኢሉ ናይ ክብሩ እንታይ እዩ ነጸብራቅ እዩ በተሓደ ወገን ከዓ ቅርጺ እንታይ ኢሉ ኻኒ ባህሪ እዩ ሕጂት ንሱ ዝብል ሓሳባት ኣክንዲ ስም ተጠቂሙሉ ደሎ ብዛዕባ ክርስቶስ እዩ ማለት ግን ብዛዕባ መን እዩ ናይ ክብሩ ነጸብራቅ ኢሉ ድዛረቦ ደሎ እንተዳኢልና ግን ብዛዕባ ኣቦ እዩ ድዛረብ ደሎ ወይ ድማ ብዛዕባ ጎድሄድ እዩ ድዛረብ ደሎ ወይ ድማ ብዛዕባ ኣምላኽ እዩ ድዛረብ ደሎ ንኣምላኽ ወላ ሓደ ዝረአዮ የለን መጽሐፍ ቅዱስ ወላ ሓደ ዝረአዮ ከምዘ የለ ወላ ሓደ ሰብ ከኣኽሪኦ ከምዘይክእል መጽሐፍ ቅዱስ ንጹር ገይሩ ኣቐሚጡልና ኣሎ ወይ ድማ ኣስፊሩልና ኣሎ
ኢየሱስ ክርስቶስ ግና ሰብ ኮይኑ ክመጽእ እንከሎ ናይ ክብሩ ነጸብራቅን ቅርጽ ባህሪኡ ስለ ዝኾነን ኣብ ምድሪ ካብ ዝገለጸ ነገራት እንታይ እንተዳኢልና እቲ ናይ ኣምላኽ ባህሪ ኣምላኽ ርህሩህ ምዃኑ ኣምላኽ ፈቃር ምዃኑ ኣብ ሰባት ደለዎ ነገራት ኢየሱስ ክርስቶስ ኣብ ምድሪ ምስ መጸ ነዚ ነገራት ዝገልጽዎ ማለት ስለዚ እምበር ኣነ እንታይ ኢሉ ለዋህ እቲ ጽሑፍ እንተዳርኢናዮ ካብ ምንታይ ኢና ንሪኦ እንተዳኢልና እምበኣርና ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ጽሑፍ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ዲፋይን ክገብሩ ከለዉ በቲ ድሪእዎ ዝነበሩ ነገራት እንታይ እዮም ኢሎሞ እንተዳኢልና እዚ ዓርኪ ኣመናዝርን ሓጣንን ምስ ሓጣን ይበልዕ ይሰቲ ኢሎም እወ ምኽንያቱ ድንጋጽ ኣለዎ ለዋህ እዩ ናይ ኣምላኽ ባህሪ ለውሃት እዩ ስለዚ ድማ እምበኣርታ ቀዳመይቲ ነቶም ካብ ደገ ናብ ውሽጢ ክኣትዉ ደለዎም ብምእታዎም ድማ ጾሮም ክቐልል ዘለዎ ነገራት ብምእታዎም እንታይ ይድብሎም ደሎ እንተዳኢልና ኣነ ለዋሄ ይድብሎም ደሎ ለውሃተይ ድማ እንታይ ገብረኩም ኣለኹ የርእየኩም ኣለኹ ግን ከም ኣብ ዕዳጋ ኮይኑ ዓርኩ ዝጽውዕ ሰባት ስለ ዝኾኑ እቲ ግዜ ንሳቶም ኣብ ዘይተደልየ ጫውጫው ስለ ዘለዉ ነቲ ኢየሱስ ክርስቶስ ዝገብሮ ደሎ ነገራት ግን ክሪእዎን ክፈልጥዎን ኣይከኣሉን ምኽንያቱ ብጫውጫውታ ተኸቢቦም ኣለዉ ኢየሱስ ክርስቶስ ምሳታቶም ኮፍ ኢሉ ምብልዑ ምስቶም ኣዝዮም ሓጣን ዝበሃሉ ርኩሳት ዝበሃሉ ፈጺሞም ድማ ምስ ሰባት ሕብረት ክህልዎም ዘይክእል ሰባት ምሳታቶም ፈልዩ ኢየሱስ ክርስቶስ ምርካቡ ነቶም ሰባት ኣብ ጫውጫውታ ስለ ዘለዉ እቲ ቀንዲ መሰጅ ናይቲ መልእኽቲ እቲ ቀንዲ ሓሳብ ናይቲ ግዜቲ እቲ ቀንዲ መልእኽቲ ናይቲ ምቃል ግዜ ፈጺሞም ክርድእዎ ይከኣሉን ኢየሱስ ክርስቶስ ግና እዚ ዓርኪ ሓጣን እዩ ኣነ ግን ለዋህ ስለ ዝኾንኩ ሩህሩህ ስለ ዝኾንኩ ካብ ሰማይ ናብ ምድሪ ክመጽእ ዝገበሮ ዓላማ ናይ እግዚኣብሔር እንታይ እንተዳኢልና እምበኣር ኣምላኽ በቶም ዝፈጠሮም ደቂ ሰባት ስለ ዘይኮነሉ ንዕኦም ከድሕኖም ስለ ዝደለየ ለዋህ ስለ ዝኾነ ልቡ እዩ እንታይ ኮይኑ መጽ ስለዚ እምበኣር እንታይ ይድብሎም ደሎ ኣነ ሩህሩህ ስለዚ በዚ ነገራት እዚ ምጹ ናባይ እንታይ ክትገብሩ ለውሃተይ ተረዲእኩም እንተዳ መጺኹም እዚ ዝገብሮ ደለኹ ዝተገለጽ ኩሉ ዓላማ መግለጺ ለውሃት ናተይ ወይ ድማኒ ናይቲ ጎድሄድ ወይ ድማ ናይቲ መለኮት ኣምላኽ ናቱ ምዃኑ እንተዳ ተረዲእኩም እንተዳ ኣቲኹም ካብ ጾርኩም እንታይ ክትገብሩ ኢኹም ክትዓርፉ ኢኹም ይድብሎም ደሎ ዞም ሰባት እዚኦም ልካ ከመይ ረኣይዎ መሲልኩም ኢየሱስ ክርስቶስ እናኸደ እንከሎ ከም ብዙሓት ሰባት ዝደፋፍእዎ ዝነበሩ ገሊኦም ምናልባሽ ኢየሱስ ክርስቶስ ይሓልፍ ስለ ዘሎ ብዙሓት ሰባት ከዓ ይዳፋፍእዎ ስለ ዘለው ከምኡ ልምዲ ዝነበሮም ሰባት ክኾኑ ይኽእሉ እዮም ገሊኦም ድማኒ ኢየሱስ ክርስቶስ ገባር ተኣምራት ስለ ዝኾነ ተኣምራት ክገብር ኢሎም ተኣምራት መታን ክሪኡ ሽቑ ኢሎም ይደፋፍእዎ ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም ኢየሱስ ክርስቶስ ግና ህይወት ድህብ ኣምላኽ ህይወት መታን ክህብ ዝመጽእ እቲ ናይ ኣምላኽ ለውሃት ታብ ሰባት ደለዎ ርህራሄ ካብ ሓጢኣቶምን ካብ ናይ ማእሰርቲ ናይ ሓጢኣቶምን ኣውፂኡ መታን ክዕርፎም ብሁሉ እንታይ ትገብሩ ኢልዎም ትጽዕሩ ኢልዎም ምሽ ሓቀይ ሰብ ኣብ ጫውጫው ከሎ ነቲ መንገዲ ነቲ ሓቂ ነቲ ኣብ ቅድሚኡ ዘሎ ነገራት ከይፈልጦ ይኽእል እዩ ዳስዋይ ድማ ከምኡ ኮይኖም ማለት እዩ ኣይተረድኦምን ግን ንሱ መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ ከምዚ ኢሉ ንኣምላኽ ዋላ ሓደ ዝረኣዩ የለን እቲ ኣብ ሓቕፎ ኣቦኡ ዘሎ ሓደ ወዱ ግና እንታይ ገበሮ ኢሉ ኣግሃዶ እንታይ ገይሩ እዩ ኣግሂድዎ ለውሃቱ ባህሪኡ ብምግላጽ ካልኣይቲ ዝተዛረበ ሓሳባት እዚኣ ክነግረኩም ልበይ እንታይ ኢሉ ትሑት ኢሉ ኣነ ለዋህ ኢሉ ምሽ ልበይ ከዓ እንታይ ኢሉ ትሑት እዩ እዚኣ ሓንቲ ነገር ክነግረኩም ባይዘ ወይ ምስ ሓንቲ ሓሳባት ብዙሕ ግዜ ትዝረብ ተዳኣ ፈቃደኛታት ኮይንኩም ተረዲኣትኩም ከዓ ከተዓርቀኩም ማለት ትሕትና ምስ ገለ ዘለካ ነገራት ዝተተሓሓዘ እዩ እምበር ምስ ዘይብልካ ዝተተሓሓዘ ነገራት ኣይኮነን ደይብልካ እንተዳኣ ኾንካ ትሑት ስለ ዝኾንካ ደይኮነስ ደይብልካ ስለ ዝኾንካ ኮለካ ግና ነዚ ዘለካ ነገራት ገዲፍካ ውርድ እንተዳኢልካ ትሕትና ምስ ምውራድ እዩ ምስ ትሕት ምባል ካብ ትሕት ምባል ዝወፀ ነገራት ስለ ዝኾነ
ሓደ ግዜ ከም ሰሚዕኩም ኣለኩም مش حقي ትሕትና ማለት ምስ ገለ ንሳቶም ክብልዎ ዝደልዩ ነገራት ምስኡ ክስታይ ስለ ዝገብሩ ስለ ዝጋጨው ነቲ አምላኽ ዝበለካ ነገራት ንዕኡ ከም ትደለካዮ ምዃኒ ከም ትደለካዮ ምዃኒ ንዕኡ ኢኻ ትኾኖ ደለካ እምበር ትሕት ኣይኮንካ እንትብል ደለካ ንደይኮንካዮ ምዃን ትዕቢት እዩ ልዕልና እዩ ንዝኾንካዮ ምዃን ከዓ ንዕኡ ጥራይኻ ኮንካ ትመላለስ ደለካ ነቲ ዝኾንካዮ ኮይንካ ኮለካ ግን ትሕት ምባልካ ግን ትሕትና እዩ مست صحف انت دارينايو يسوع كريستوس اتزغبرو زنبر ነገራት እንታይ እንተ አይልና መግለጽ ኹብሪ ብዛዕባ ደቀ መዛሙርትና ዮሐንስ ኢየሱስ ክርስቶስ መጽዮ መስሓተትዎ እቲ መጽ ዘለዎ ነቢ ንስኻ ዲኻ ወላ ሃለኽን ጽበይና ምስ ወልዎ እንታይ ኢልዎም እንተ አይልና ኪዱ ኢልዎም እዚ ትሪእዎ ደለኹም ዮሐንስ እንታይ ግበርዎ ንገርዎ ኢሉ ታይንሱ ዕውራት እንታይ ይገብሩ ይሪዩ ሓንካሳት እንታይ ይገብሩ ይኸዱ ለምጻማት እንታይ ይገብሩ ይነጽሁ ድኻታት ከ ወንጌል መንግስት አምላኽ ይስበኸሎም አሎ ኢሉ ሓደ ግዜ ኣብ ምዕራፍ ትጫዓተ ደኾንዩ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባቲ ብዕውሩ ዝተወልደ ሰብ ካዕትዎ ከለውሲ እዚ ብዕውሩ ዝተወልደሲ ኃጢአቱ ዲዋልያሲ ኃጢአት አቦታቱ ኢሎም መስሓተትዎ ኢየሱስ ክርስቶስ ከምዚ ኢሉ መልስሎም ኃጢአቱ ይኮነ ኃጢአት አቦታቱ ካይኮነ ኢሎም ዳይዳ ግብረ አምላኻኡ እንታይ ክገብር ስለዝኾነ ኢሉ ክግሃድ ስለዝኾነ እዚያ ፕሊስ ተረዱን ግብረ አምላኻኡ ክግሃድ ማለት እንታይ ማለት እንተዳ ኢልና ኦኬ ሕጂ ዓይኒ የብሉን ሐቀ ኦኬ ዓይኒ በዘይ ምህላው ዓይኒ ድባሃል ነገራት ማዕረኽ እንዲያ ገዳስ ምዃኑ ዓይኑ መስተኸፍተ እንታይ ክገብር ክፈልጥ ሓደ ግዜ እኮ ነቲ ደሎና ኣብ አካላትና ሽሕን ሚእትን ዝኾነ ናትና ወል ሓንቲ ነገራት ደይብሉ አምላኽ ዝሃበና ነገራት ብዙሕ ዝኾነ ነገራት እኮ ንዕኡ መመስገኒ ኣይንገብሮን ኢና ብናትና ተዋስኦ ብናትና ዕዮ ብናትና ተግባር ክኸውን ዝኽእል ነገራት እኮ ይኮነን ምኻድና መንቀሳቐስና ምትንፋስና ባዳማይ ኣብ ጸሎት ኮለና ሓንታ ሓፍቲ ትምስክረለይ ነይራ ብዛዕባ ሓደ ሰብ ምስክርነት ሰምዕ ነይረሲ ኢላትኒ ማለት እዩ ብኡ ጌርካ ክስታይ ምግባር ኣይኮነን ግን ኣነስ ንምንታይ ዳእና አምላኽ ደይመስግኖ ኢላ ትዛረብ ነይራ ማለት ሓደ ሰብ ኣዝዩ ተጨኒቑ ክልተ ኮላሊቱ ፈይል ምስ ገበረ መቸም ደጥፎ ገንዘብ ትፈልጡ ኢኹም ሓቀይ ዳይሊሲስ ክገብር ማለት ሓቀ ማዓት ኣሽሓት ገንዘብ እዩ ምድውዱ ብዛዕባ እዚ ነገራት ምስሰማዓኹስ ኢላ ኣነሲ አምላኽ ክልተ ኮላሊት ጥዑይ መሃቡሲ ኣመስጊነ እኮ ይፈልጥኒ ኢላ كنقرأكم له نزا عين سور مس كفتلو عينتو ويد ما مسبره سبات هاب كباب إيده لو أنت أيام كقبر أنت رأينا تايم كقبر كم مسكونيهم حكي مش نعم لخدم ما سلعبيتو يوم تاي كقبر أنت رأينا خود سوى عينتو عويرا كيبر هاسي عينتو زلوا مسبات عينتهم بمهلا وقلنا أملاخ از النورمال ويد ماني خمزي كم وب جرنا نوستوغن سبات بزحاتنا جناخ فترة جزائر سنان بعلو انتاي انت دايلنا تامرات كم زغيل واحد جيزي ام معرف 10 واحد انت دارينا بزعوا مريم مارتان كزرارم كله الازار مش موت انت دارينا دحرا شعو حوي ابز انت تهلو ساي موت نيرو الى مستزاربته يسوع كريستوس انت يلو امسيلكم تتامن تايم راخيلوا كبر أملاخ مرأخدو أيبالكون يلوا كبر أملاخ انتاي مالت تدايلنا أملاخ ولا حد سب كجبرو زيكل ويدما ولا حد أكل كجبرو زيكل ويدما ولا حد فترة كجبرو زيكل زجبر سلازغنة كبري نمن تراي زملكته نحوت راح مش حد جيزة نورمال مالت نورمال أبقى أنا قليلا خيرو زح جيزة تزاري ويا لغزيا ما ينوين مسلوته انت هتقول تحفتي كبرو دما قالت دك مزامرت دما بو أمنوا دائم جيرهم تدايلنا they said wow كم يجيروا ناس نجارات يجيروا إلهم مالت كبروا انت يجيروا قليتوا سلازم فترته بزعبان تايد الزارب تدايلنا بزعبا خبرته يد الزارب مالت فترته قدمي تفيهم مهلاهم كبروا يزقلت جن تفيهم كملاسون كله ترايو خبروا يزقلت لنا نقلينا ما قال بعدوس أب قبر هاوريات ندورايو بعد بيتروس كوني نتي حنكاس تايمس قبر ومسفو وسو كوني دايم غيرهم تدايلنا
أمالختي برايا سب أمدرنا أنتي كوينهم تجلي تصوميلهم دعنا شو مسوات خجوبرلهم تاي كوينهم تدايلنا تشواشيبهم مالتي ماتيهم سجيدهم ولهم بكا واي كبره بومم اتغبركو أملاخ ذهبهم ساتهم جن سلست ردوا ما أتم سبات لازم نجارات هذي بجزات صدقنا بجزاناتنا نجارات خمس جبرنا يوهم يتبرز ناتنا يكونن أملاخ ينودون يسوع كريستوس أخبيره يسوع كريستوس كموتات خمس تتسع نملك تجزي هرز جبر نجاراتي نأملاخ تراهم كبرته هو بيلو سلام انتاي تي نسوس جبر نجارات نجزي هر كبري إزجلت كل فترة وزعبا خبري جزي هر يدزار ناي حكمنا مهارنا ما أخلنا هاليوم أكلاتنا دلوا وشتاون دقاون كفلا أكلاتنا بأشحات زقوت سر إذا كله انتهى إذا قلت انت دايلنا كبري نعم لخير إذا خبري إذا خمود جبره بار دفتره نصوص فترة سلسلة خنا خامس تبلاش هو معراي ويد ما مفواسو ها نعو قليلي مخنياتو نصوص جبره نجار سلسلة خنا سلسلة بزعبة انتهى إذا قلت انت دايلنا بقى بزعبة خبري إذا قلت إذا خمس عينة كبر زلوا أملاخ جن انتهى كوينيلو تحتيلو نباتاتهم سلازمت سب سلازغونه جن بزعبة انت إيد قلت انت رايلنا تحت النوئي قلت سلازي مبار انت إيلهم ترايلنا لبي انت إيلو تحتيو ساتهم جن انت يقبرهم أي تردوا من مغنياتهم انت إيلو يسوع كريستوس تناتو كونسرن تزاريو الكسنا لكم انت يقبركم من أي بخوكم كبروا وقعنا لكم جناح انتهي كبركم من هاي ساعهم مغنياتو أبي تشاو تانا علاقة يخم دلهم من تكون تات كترد وهاي تقولون يهم أنتوي أبصلوت النامر حد كل عزيز وحنت نجار زاربني أملاخ كفترة جزار سنان كابز فتورو نجارات بملؤ ذهبنا بقصري من الواش كنجم جمون ترافتينا قال لك عزيز تجبر لنا نجارات ندحر هاليو تسعة تشعت مئتاوي تسعة تشعت نتبت تشعت مئتاوي زي تجبر لنا سباتين من الباش حتى اللي إن أنت دا خوينو زيرو نتب زيرو قال ملتات يحطوا دلنا مالك جناخه نقولينا حطونا يد عبي كابتس تجبر لنا نأملاخ خنا مسكنو كائن خيلين هنا نسوق أكل جنا ويسوع كريستوس لبو تحت سلازغنا سب كوينو أكن دانا مويتو هيوتن كلها هيونا متان كعرفن سلازي ينبعر نتايلوم أهني لو وحي له مقلت لو هاتي كأسيو مسحات آنن مزموتن إلهم زقلت ودلو أنا مسحاتهم كوفي لما بلعي لو هاتيو جنساتهم لو هاتي سلازي تردوا بخالي مقلتي هو مو يدول دلو مغنياتو أب تشاو سلادلو كردوا يكالون نت مومنت ترى تردي أوام جن تاي كوبري أم يدول دلو كمل لسيهم كموتيهم سلازي دم مسمتو دماني already إتي سماين مدرن نزفت أرى أملاخ كله زغير الأملاخ أما أخلهم كم زلوا سلازري أنتاي كوبري أم ترى النخاب كله صارهم كعرفيهم لو ميتنا أمنو أملاخ تنملخ أملاخ كم زعينة أملاخ نامنتي بس نجارات إذا أتينا نعرفتي مساعتنا جنا كزاربن كله لك بزا من قد زي أبزا باترن زي أدماني نتايلون تدايلنا ها كعدامي تعرفتي بقول تاب يسوع كريستوس مسامنا نسوا ملحان مهانو نسوا تخمت زلوا مسيح مهانو بو بما نايز العالم هيوت كم زلوا مسامنا إن رخبو ناي لبي سلام ناي لب عرفتي نسوا رخيبنا يوم كون خلي دات ما عمقوتهم رداء كذلين جنان نسوا رخيبنا يلا إذا باترن زي أي حجد ما تتكي معنا لو وحي لبي كاتحوتيو مسوي جن كزارب كله تخلي تعرف تخزارب كله جنا دايلو مسيلكم عرعتي صرو كواي كأن تايجورو تمهر مساعتكم كا عرفتي كتروحون تداخل تقولوا خينكم بعرفتي تعاتوا بعرفتي توجوا بعرفتي تنكساسون تداخل تقولوا خينكم كا تايجورو يدول دلون تدايلنا عرعتي تايجورو أب تغرستيان هذا جيزين أب كريستنا مش مسأنا أتي كاب عالم كاب حتيات كاب كال نجارات حيز الناس نبر ما أسرتي كاب وتناقفنا بو سلام مسرخبنا إذن أي وشتي سلام عبانا كله أو وشتي محبر جنا
دي عرفنا لهم نجارات ويدم ما عرفت زي هونا نجارات ويدم ما عرفت دين هو لهم نجارات بزحات نجارات كهلو يقول يوم مخنياتو كنتاي مخان تفلتو اليوم دي تصورنا سلن تصور كاباي تمهارو دبل حسابات تمالي نبينا يكلخو أو ناي مسكرنا توصيلاسي حسب نيره مالتي هذا حسواس نبور كنت أيام سلاتكم يسوع كريستوس حجي أنت تمتسي أنت هاي مجبرة إلى حسيبه مالتي أنت هاي مجبرة لكم تحاسب يسوع كريستوس حجي خمس سبسي مثل أنت تبل سي قدام ما يتزجبر راس أنت هاي لكم تحاسب وانجيل مسبق that's it قداميتن حنتن نجاراتنا يسوع كريستوس علامة أمدر خلا زجبرة حجون أنت تمت زجبرة وانجيل مسبق أبتا نجارات متعيتو زجبرة نعرعتي تورو إلو ذهبنا نجارات كوني أبدي نجارات زي أي كوبارتنر شو جيرونا متعيتو جيرونا ما بقى سنة بنا إذا نجارات إذا أنت أدي كوينو أمرنا أنت أدي تقاني كابت ما بقى سنة مثلاً وات كالوات نجارات يوم عنا أنت يزجورنا أنت أيلنا أبو أمرنا زلوا ونسوم دما سلام يهوناني مغنياتو ديت أورنا تيرنا سلسلة نملا سكوت محبر أملاخ كجورو زلوا نجارات ترديا كلهم أمن نابز نجارات ندحر تودينه نتقدماي قداماي ندحر جيراتو نسون ندحر جوينو تقدماينا عرفت خنركبينا نسو تقرينو وزلوا مقرنتي مدحان سبات نحنا أبو أمرنا قداماي ما بقى سنة وخوين عن كليل زبلنا خالق نجارات ندحر كوين أوردي كافتي انتاي واتينا لنا انت دايلنا كافتي أرعت واتينا لنا والد دي صورنا صيرنا سلازلونا بزح نجارات سلام زس النجارات نحنا نبعلنا كيوس كنكون نخلينا محور عامل نعملها علامة وانجيل ندحر كوينو كان عملاق زدليه نجارات كأو وانجيل ندحر كوينو أو وش محبر بزجبور نجاراتن بخالق نجاراتن انت هاي تقاطعوها ده قاعد يدحنا سبكوش علمي تنيدله من حنزت بيسوع كريستوس أنت دمت كقبروز ده اللي نجارات كونسي هذا نجارات كوي مقبرة زت بيهنا نفتناتو أرآية أرعوتي تورو خواي تمهارو إلو زاربنا نتي نسوز خدو باترن نتي نسوز خدو أكايدا نتي نسوز نبرو عنبا برانعو كم كدا ما يمبقس نتوي وسيدنا أفتناتو لعت كناتو تراي أملاك كوتانا ويم لسن أي آمين أملاكنا ويم لسن أنا مسوز حسوات زاري ولا أملاك يملسنا كما حبر أملاك أبدي تدري عن كل اللي نادلنا نتقدم ما يكبرنا كم قدام هاي ما بقى سنة بي أقل قلوت دبها أملاك أقل قلوت يلوز حس وأقل قلوت كان هاي تردانا نال أملاك دلوت أورجان هاي تردانا نال يسوع كريستوس هاي مودة هلا بواقع هي كل حد يجواز غدا زياء كيدو بسم أبون ودن منفس قدوس النات وكم سأزودكم زبالة ما خلوا قبرنا مهاركم دك مزامور تيجورون يسوع كريستوس جنت أتيلو يو نوانجيل من مسكر بزغنا نجارات ما مغنيت هاي نهبل تعت نبل يسوع كريستوس أملاك نسو زي أملاك زمتي حجة أمدري أنت جنا تتدق من يرو قال والحين نجارات هاي مقبرن وانجيل من مسكر نقولكم هذا back to the evangelism نملس كم قدام هاي نقبر علم تتبين لا كابدي دليل عنك لي لوت إنا مدحان تتبيه لا علم نابون دحراتنا كم قدام هاي ما بقسنت من دحر وسيدنا يا دما لبنا عرفت خلك كنا عرف دماينا سلازي إمبار تايلو كاباي تمهار أرعوتي تقولوا كاباي تمهار نفسهم كأشعون تحت رغم يومين عرفت تحت رغم يوم ما غني أعطوا هل بهزر دقبرة كان قرأتين لنيا
بار يسوع كريستوس نزا حسابات زيا ناتو باترن ወይ ድማ ናቱ አካይዳ ክንወስድ እንተዳ ኮይና ኢየሱስ ክርስቶስ ካብ ዝተዛረቦ ልበይ ትሑትዩ ክብል እንከሎ እንታይ ይገሩ እንተዳ ኢልና እቲ አምላኽ ቀድመ ህላው ስጋ ድማ ህላው መንፈሳዊ አካል ጥራሕ ዝነበሮ ሰብ ኮይኑ ምስተገልጸ ኻ እንተ ዳርኢናዮ አነ ካብ ዝገርመኩም ማለት ሓደ ሰብ ናይ መፍዋስ ህያባት ተዋሂቦ ብዙሕ ድንቅን ተአምራትን ክገብር እንከሎ ወይ ድማ ድገብሩ ስለ ዘለው ሓደ ግዜ እንታይ ክወሰድ ከዓል እንተ ዳርኢልና ና ፐርሰናል ክብሪ ክወሰድ ይካል ምክንያቱ ንሱ ንባዕሉ ትዕዮሲ ኣብ ሰባት ቴንሽን ስለ ዘምጽ ክብሪ ስለ ዘምጽ ማለት ተረዲኹም እንለኹም ትዝርድኦ ሰብ ግን ንአምላኽ ይኽብር ዝህ ማለት ሓቂ ስለዚ በዚ ሁሉ ነገራት ንሱ ግና እዚ ኳ ከምቲ በዓል ጴጥሮስ ዝተዛረብዎ ምስ ፈወሱ እንታይ የሚለው እዚ ንሕና አይገበርናዮ በገዛ ጽድቅና ወይ ድማ በገዛ ኸለትና ንሕና አይገበርናዮ አምላኽ ይገርዎ ንዑ ጥራሕ ክብሪ ሃው የሚለው ምሽ ሓቂ ولا حنت خبري وصلن حكيده كدانهم كايم كمان انتي جيروم تدايلنا قديدوم حكي ግን ንባዕሉ ቲ ሞመንት ወይ ድማ ተቆሙ ነገራት ግን እንታይ ይገብር እንተዳይልና ይخبረካ እዩ ማለት حቂ አምላኽ ግን ምስ ሃለወት ጠፊኡ ብዙኾነ ነገራት ደይኮነ መሊስዎሲ አምላኽ ፈጢሩ ወይ አረስተረዶስ አምላኽ ፈጢሩዎ እኮ ናድማስ ፈጢሩዎ ነዚህ ሕጂ ንሪኦ ደለና I'm sure بهم من قدي عالم كتب مهار صبغ أيقونن أب عالم إذا حجي نسمع دلنا disaster انتدار إنايو بتي كي هالو وخلو متفق كي هالو وخلو زنبرم enjoyment نعوقنا كاب أملاك كم زغنا خندي سبات يستوعلون يروم لكم تعمل مستفقنا نمملاسو حجي دلوم سمعات ترديهم من لهم أملاك أنت ترد أن ندبل نجارات جن شحن ميتني مغنيات أملاك ترى نز نجارات زغو برزغ كي هالو زتفاعت زي مقبارو نز نجارات زغن سب enjoy قبرن أتوم سبا نزات زحلتي تاساماي مستايكم كمان enjoy قبرو قليل نجارات أيكون على حد جيزة بانيوعات يكون كتحصوا خلهم عبد لهم موجزين ساعاتن كم دلهم تدليهم ما يوعي تدليهم ما يزحل محصاكم أملا خبزابوت هذه أصل زلهم نزان جرات زي أجيروا هالو زي أنا جرات زي أنا سبات جن علو سوم بمسألهم من سخاتكم كأول عالكم أمسجوني كون كن دبل دلهم أملا قوم أسلز جبر جنا أمسجوني وخمانسي consider كن جبر يجبأنا بعرض كله نه أملاك تفترة ناتنا ولا حنتن كل عايز بحال زي بقول أنت دايلنا نه أملاك مجلس خبري جن إذا كمو زخبرو إذا كمو عينة أملاك جن وريدو جن أنت يكون تدايلنا وانجيل متان كمسكرسي تناعيو كابتفات نعوتو متان كمل جن أنت يكونوا تناعيو سلزي نتن كتمات تامتي ونبار إذا كله تجبرت عمرات أبي تغيرون يرون تتخون أب صدوم تغيرون يرون تتخون قدم ما تقدينا تايم غبرايلو متنسحان يرني نعهاتكم كن يولو مالون بعد بيت سايدا ولد ولا حنت نغرات كويني تسمعكم بقى كم قبول غيركم وسيدكم قال لهم وخاخم تياتر غيرهم سلازو وسدو كاباخات عمرات كن رئي دلينا المتصالنا بقى just a movie عينت أخن دزي خبرو بس إمنا بأمرنا خنا قاصرون خنا قرون زين خل عبية قرمان سلطان نزلوا أملاخ فتعرو كله فترة إيو تحت سلز خنا لبو مجلس تحت النوسب كوين لبنا عارف مبارا برعسونات كبر جزار سنان كده كبر جزار سنا إيو باسنا كبر جزار سنا يسجعج أملاهم حرقت قبرة تيرعوت ناس اللي نتصورينا نجاجا أملاهم حرقت قبرة أرعوتي تصورو كابايت مهار لا تي باتر نافتي أنا تجمي دلو أرعوت ناو متعيتي جيروكم دلو ناو تو يدولنا نفسهم كاشو عرفت خطرهم يتقدامايك قبرة كابدي تدلي سؤال كهالو لوك نوت بعد يسوع كريستوس كل تنجراتي دزارب دل توم أبدأ كدلو أتون كلهم تتعرض خبركم نابين معنا عرفكم
ስለምንታይ ፓፓተር ኣነ ለዋህ ስለዝኾንኩ ልበይ ካኣትሑት ስለዝኾነ ንሱ ከዓ ምስ ትላዓሊ ደሎ ሓሳባት ተዳሪ ካልኣይ ከዓኒ ነቶም ኣመንቲ ከዓ ናብኡ ምስ ኣተው ክዛረብ ከሎ ከዓኒ ኣርዑተይ ፅሩ ካባይ ተምሃሩ ንነፍስኩም ከዓ ስኻትኩም ከዓ ዓረፍቲ ክትረኽቡ ኢኹም ክብሎም ከሎ ናይሎም መዓልቲ ኣርእስተይ ናይ ኣምላኽ ዓረፍቲ የድልየና ኣሎ ሓቀኛ ዓረፍቲ ናቱ ዝኾነ ኣሜን ኣሜን ደው ዝገዛ ሰብ ኣሎ ክብርና ኣምላኽ ይኹን ካብ ዘለና ተሲና ንጽልይ ሎም መዓልቲ እስኪ ንሕሰብ ልብኻ ትሑት እዩ ጼርካና ስለ ዘለኻ ጎይታ ኢየሱስ እንፈልጠካ እንደልሎና ነቲ መንፈሳዊ ነገራት ክንፈልጦ እንደልሎና እስኪ ነው እቲ ቀዳማይ ክንገብሮ እግዚአብሔር ነቲ ቀንዲ ክንገብሮ እግዚአብሔር ሃሌሉያ እስኪ ንጸልይ ንሒደት ካልኢታት እግዚአብሔር መስገን በዛ ሓሳባት ዝና ሓሰብና እስኪ ንሒደት ካልኢታት እግዚአብሔር መስገን ውሳኔ የደልዮ ህይወት ደዳሃልዩ ኢየሱስ ክርስቶስ አርአያ በሙኻን እግዚአብሔር መስገን አርአያ ገዲፍልና መታን ክንስዕበካ بشم يسوع كريستوس نصللونا እግዚአብሔር ብርሃን ካቆታ ይብርሃልና መመሊሱ ብርሃን ካን ሐቅኻን ለአኽ ነሳተን ድማ ይምርሐን ለይጾርና ኸይንጸውር እግዚአብሔር ናትና ጾር ዘይኮነ ኸይንጸውር እግዚአብሔር ጾርካ ክንጸውር እግዚአብሔር ስለዚህ ተገብረልና ነገራት ከነመስግነው ለዝግባና ብዙሕ ነገራት አሉ እግዚአብሔር መስገን كركال يخمو عبينك كركال يخمو سناينك كركال يخازب السبسكي كركال يخمو عبينك كركال يخمو سناينك كركال اسكم اسم زمران كوينا خن زمراينا بزا مزمور زي እግዚአብሔር መስገን هاليلويا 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 كركال كركال استغبرلنا ناقطرنا اسكي እግዚአብሔር መስገን ብዙሕ ነገራት እዚ ተገብረልና ሰባቲና ተሳንተ ቻዓተን ነጥብ ተቻዓተ ዝተገብረልና ሰባቲና ምናልባሽ ገለሕቶ ተዳሃሊና ንሱ ይውሕድ ዝተገብረልና ነገር ይበዝ ዝተገብረልና ነገር ይበዝ ሃሌሉያ ጌርካልና ያኻን በሎ እስኪ እግዚአብሔር መስገን ሃሌሉያ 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 ሰይ መንፈስ ቅዱስ ማጋዳ ባያዳ ባዶና ማጋዳ ባዶስ ሩባዳ ባጋዳ ባያዳ ባዶኮ ራፓዶና ማጋዳ ባያዳ ባዶስ ሃሌሉያ መንፈስ ሃሌሉያ كركال يخمو عبي نجر كركال تقبل النسيم كركال يخمو سناي نجر هاليلويا
كالليغا كالليغا مو عبينك تقبرلو كالليغا مو سناينك كالليغا مو عبينك عبي مسكتتكو سيقبرتايو نعتنراربه بقدرتاكون بمسكانا لبنيمه سيقبرتايو نعتنراربه بقدرتاكون بمسكانا لبنيمه كله مسكانها كنكرم كوريون بسرعتا عبي مسكتتكو سيقبرتايو نعتنراربه بمسكانا لبنيمه سيقبرتايو نعتنراربه بمسكانا لبنيمه غير كالليغا مو عبي نجر